گپ کہ انچو کہ مردمانی فکر ءَ مبارک قاضی انچیں کردے بوتگ کہ آئی شاعری لس مردم ءَ یاد ایں، بلے انچیں کرداراں کہ آ تاریخ نویساں، ادیباں، آہانی شناس ءِ خاطرا ہم اکیڈمی، ادارہ، پروگرام، مراگش و آہانی چیئر کہ جوڑ باں ادارہ، پلان چیئر، تو اے حوالہ چچو کار کنگ ءِ ضرورت ایں مبارک قاضی ہمراہی ءَ ایدگہ مردم بہ باں تو۔ جی پروفیسر، منی اندازہ ہمیش اشتاف نہ ایں۔ ہاں۔ اشتاف ضرورت نہ ایں، اے تو اچانک مرد شتا، ہاں۔ دراہیں مخلوق در کپتا۔ ہاں۔ ہما سپانٹینیس ری ایکشن ما ایشی ءَ گوشوں، یک دم، ہاں۔ ڈکے آتکا مردم در کپتگاں۔ کار لکھگ، ریسرچ کنگ، تحقیق کنگ، اے اشتافی کارے نہ ایں۔ ہاں۔ سوکا سوکا یا ایشی سرا نندی مردم کارا کن۔ ادارہانی چکا تو اے ڈیوٹی ایں کہ کم از کم 2 سال، 3 سال مبارک قاضی سرا وتی صرف کناں، زراں ہم، ہاں۔ اور ٹائم ہم۔ مثلاً چار پنچ شعبہ آں کہ آئی سرا کار کنگی۔ یک شعبہ ایش ایں کہ یا علاقہ یا تو ایشی پوہ بیگ ءَ ہر کس کہ چے گوشگ ءَ۔ جی۔ یا علاقہ ءَ چٹ پوہ نوی کہ تہ چے گوشگ ءَ۔ ہاں۔ ہمائی ءَ شو پوہ کنے۔ ہاں۔ تہ شاعری ترجمہ بلوچی دوبار تہ کتا نہ کنے۔ ہاں۔ لیکن ترا ہمنگے طرز ءَ کنگی کہ اے مرد ءِ شناس آسان بی، ہاں۔ پہ مشرقی بلوچستان ءَ، ہاں۔ او پہ رخشان ءَ، ہاں۔ آسان بی، ہاں۔ کہ مرد چے گوشگ ءَ۔ جی۔ یکے تو ایش۔ دومی ہمیش کہ تاں حالات ہستاں کہ اے مردا شاعری کتا۔ جی۔ ہنچو کس شاعری نہ کن، ہاں۔ حالات ترا مجبور کناں، ہاں۔ کہ تہ زہمے زیرے، تہ قلمے زیرے، ہاں۔ تہ کارے کنے۔ حالات تاں یک ہستاں، مارشل لا ہستاں، ہاں۔ ون یونٹ یا دومی جنجال ہستاں، تاں حالت ہستاں سیاسی، معاشی اور سماجی، ہاں۔ کہ آہاں مجبور کتا اے مرد اے دومی شعبہ ایش کہ ایشی چکا، جی۔ لکھگ ضرورت ہے۔ جی۔ سیمی ایش کہ شاعری پجی پجی آ اے مردا نثری کار کہ کتگا ہماہانی کار ضرورت نہیں۔ اور چیارمی من دلشی ہمیش کہ سماج اندرا ایشی اثر چے کپتا۔ جی۔ اے مردا شاعری کہ کتا اثر چی کپتا یا نہ کپتا۔ مثلاً اے نگوشتی کہ تا زہما زیر مرشی کھڑو بی۔ ہاں۔ شعوری شاعری کتی۔ ہاں۔ اے شعور ءِ چے اثر کپتا سماج اندرا؟ او شعور انگا نہ رو۔ جی۔ شعور تو سوکا سوکا یہ، ہاں، ٹریول کن، ہاں۔ اے سوکا سوکا، ہاں۔ مزل جان۔ تو اے چار پنچ شعبہ ہمے رنگے نا، گڑا گڑد اگا دے ساحلی زیند کہ ہستیں، سمندر ءِ ساحلی زیند، ہاں۔ آہی مزدور، آہی ماہی، آہی ماہی کش، آہانی خواری، درپدری، مارکیٹ ہستیں یا نیستیں، لنگڑی۔ چے حالت ایں؟ آئی سرا کار کنگ ءِ سخت ضرورت ایں۔ اے مردا وت چے کار کتا اور ما چے کہ مرد فشریز اندرا بی۔ ہاں۔ اور فشریز تو میں یک مزن ایں، ما اہمیت ءَ، ہاں۔ ندیگا ہوں اے خاطرا، ہاں۔ کہ مارا اہمیت ءِ سمان ایں۔ لیکن بلوچستان بی اور فشریز باروا، سمندر باروا تا ٹوکا مخن ایں، ہاں۔ گڑا تو گنوخے خاص۔ جی۔ تو اے مردا کتا۔ ہاں۔ نی اشی دیما برگ، اشی ڈیٹیل ءَ گو تشریح کنگ، چے صورتحال ءَ، او مروشی آ انطباق بیگئے نہ بیگئے، ہما حالتانی مرشی اپلائی تہ کنگئے یا نہ کنگئے۔ اے شش ہپت چے انت پوزیشن ءَ کہ اودا یک اے کہ ساحلی علاقہ ذرائع، ہاں۔ پسماندہ نہ، جی۔ سماجی طورا پسماندہ نہ۔ ہاں۔ جنین زیادہ، ہاں، آجو انت، ہاں۔ زیادہ وتی کارے کنگا، پوریاتے کنگا۔ آہانی باروا اے مردے چے خیال ات؟ جی۔ کراچی ءَ اشتا و آتک، اشتا و آتک، آہی چکا چے اثرے کپتا؟ ہما تعلیمی ادارہ کہ اے مرد بیت اشتا و آتک۔ تو باز کار لوٹی، جی۔ لیکن اشتاف نہ، جی۔ اے ادارہ بایدیں کہ وتی چے ایجنڈا ٹاہینا کہ بھئی 2 سال میں پروگرام ایں، میں ایک